അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി. സ്വലാത്തിന്റെ മഹത്വം അത് പറഞ്ഞാലൊന്നും തീരുന്നതല്ല. കാരണം എന്താ, നമുക്കൊക്കെ അറിയാം അല്ലാഹു തആല അല്ലാഹുവും മലക്കുകളും ചെയ്യുന്നുണ്ട്, അതുകൊണ്ട് നിങ്ങളും ചെയ്യണം എന്ന് പറഞ്ഞ ഒരൊറ്റ ഒരു ഇബാദത്ത് മാത്രമേ ഉള്ളൂ, അത് സ്വലാത്താണ്. അതിന്റെ പ്രതിഫലങ്ങൾ ഒരുപാട് പറയാനുണ്ട്, നമുക്കൊരുപാട് അനുഭവങ്ങൾ ഉണ്ടാവും അല്ലെ. എന്നാൽ ഇന്ന് ഒരുപാട് പേരിലുള്ള സ്വലാത്തുകൾ നമ്മൾ കാണാറുണ്ട്. അത് ഏറ്റവും ശ്രേഷ്ഠമായ സ്വലാത്ത് ഏതാ? പല ആളുകൾക്കും സംശയങ്ങൾ ഉണ്ടാകും. ഒരു സംശയവുമില്ല, ഏറ്റവും മുമ്പന്തിയിലുള്ളത് സ്വലാത്തു ഇബ്രാഹിമിയാണ്. അതായത് നമ്മൾ നിസ്കാരത്തിലൊക്കെ ഓതുന്നുള്ള സ്വലാത്തു ഇബ്രാഹിമിയ. എന്നാൽ എല്ലാ സ്വലാത്തിനിക്കും ഏത് പേരിട്ട് വിളിച്ചാലും എല്ലാ സ്വലാത്തിനിക്കും അതിൻ്റെതായ പ്രത്യേകതകളും അതിൻ്റെതായ പ്രതിഫലങ്ങളുമുണ്ട്. എന്നാൽ നമ്മൾ ഇവിടെ ചൊല്ലാൻ പോകുന്നത് സ്വലാത്തു താജാണ്. താജ് സ്വലാത്ത്. നമുക്ക് ഒരു 3 സ്വലാത്ത് ചൊല്ലിയിട്ട് ദുആ ചെയ്യാം. നിങ്ങൾ ദുആ ചെയ്യുമ്പോൾ എന്നെയും എന്റെ കുടുംബത്തിനെയും ഉൾപ്പെടുത്തണമെന്ന് ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്യാം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. اللهم صل على سيدنا ومولانا محمد صاحب التاج والمعراج والبراق والعلم دافع البلاء والوباء والقحط والمرض والألم اسمه مكتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم سيد العرب والعجم جسمه مقدس معطر مطهر منور في البيت والحرم شمس الضحى بدر الدجى صدر العلا نور الهدى كهف الورى مصباح الظلم جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم والله عاصمه وجبريل خادمه والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه وقاب قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين صاحب قاب قوسين محبوب رب المشرقين والمغربين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم سيدنا محمد بن عبد الله نور من نور الله يا أيها المشتاقون بنور جماله صلوا عليه وعلى آله وصحبه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد صاحب التاج والمعراج والبراق والعلم دافع البلاء والوباء والقحط والمرض والألم اسمه مكتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم سيد العرب والعجم جسمه مقدس معطر مطهر منور في البيت والحرم شمس الضحى بدر الدجى صدر العلا نور الهدى كهف الورى مصباح الظلم جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم والله عاصمه وجبريل خادمه والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه وقاب قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين صاحب قاب قوسين محبوب
برب المشرقين والمغربين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم سيدنا محمد بن عبد الله نور من نور الله يا أيها المشتاقون بنور جماله صلوا عليه وعلى آله وصحبه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد صاحب التاج والمعراج والبراق والعلم دافع البلاء والوباء والقحط والمرض والألم اسمه مكتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم سيد العرب والعجم اسمه مقدس معطر مطهر منور في البيت والحرم شمس الضحى بدر الدجى صدر العلا نور الهدى كهف الورى مصباح الظلم جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم والله عاصمه وجبريل خادمه والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه وقاب قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين صاحب قاب قوسين محبوب رب المشرقين والمغربين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم سيدنا محمد بن عبد الله نور من نور الله يا أيها المشتاقون بنور جماله صلوا عليه وعلى آله وصحبه وسلموا تسليما അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മൾ ചൊല്ലിയ സ്വലാത്തിനെ സ്വീകരിക്കുമാറാവട്ടെ. സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു തആല നമ്മെ എല്ലാവരെയും നന്നാക്കി തരുമാറാവട്ടെ. നമ്മളെ സ്വഭാവം നന്നാക്കി തരുമാറാവട്ടെ. ഇനി അങ്ങോട്ട് വരുന്ന ഒരുപാട് മാസങ്ങൾ നല്ല നല്ല മാസങ്ങളാണ്. അല്ലാഹു തആല ഒരുപാട് ഇബാദത്തുകൾ ഇഖ്ലാസോട് കൂടി ചെയ്ത് അല്ലാഹുവിലേക്ക് അടുക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകുമാറാവട്ടെ. നമ്മെ എല്ലാവരെയും ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ കൂടെ സ്വർഗ്ഗത്തിൽ ഒരുമിച്ച് കൂട്ടി തരുമാറാവട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. എല്ലാവരോടും ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്യാണ്. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി.